في سؤال يقول لو كنت لحالك في صحراء وش اول شيء ممكن تسويه؟ عبد الله. هيا. يلا جاوب. طارد ضبان. طارد ضبان. يلا عبد الله. انا والله يا طويل العمر. طويلة العمر. طويلة العمر. طوال العمر. لا انا group 5. ايه اخويا. group ايه. طيب طيب إيه. طيب مو مشكلة. ابي ما ادري بقعد اتدرب في التراب. هذا والله بسوي ايش ورطة. اقعد لحالي زي المؤسس في الرمل. شوف هو عنده ترى شو اسمه ذا لكن ما يبي يقول انا عارف. راسه يا. شو اسمه؟ قولها عادي ترى. يقول بياكل تراب. بياكل تراب يقول لك خلاص انك عارف. مشكورين. يلا يعطيكم العافية. يلا، see you.